جس وقت نو علیہ الصلوۃ والسلام دی قوم دے اوپر عذاب آندا اے اوپروں کی عذاب مارے پانی شکل دے اندر زمین تو بھی چشمے پھٹ دے پئے نے عذاب دی صورت دے اندر سب اللہ صحاب نبی اللہ कपड़े पहने हुए हैं ويطهركم تطهيرا وقال النبي صلى الله عليه وسلم اللهم هؤلاء أهل البيت اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى innaka hamidum majid kulladiyan undiyan kai isma kai kalar te kai dazaini inadirangat tak tak ke bai duniya hundi fehni par do phul jag te inj de hin jo tumi nabi da chahe ik da naam hasan hai yaaro te duje da naam husain سنتے ہم دو سنا تعریفات کبریائی بڑھائی بادشاہی اکتائی اکائی اللہ جل جلالہ دی شان اقدسو ادھارو اعلی اور بالا واسطے خاص ہے جو کل جہان دا خالق ہے مالک ہے رازق ہے ان گنت لا تعداد رب سلام امام الانبیاء امام الہدا امام الحرمین امام القبلتین شیما دے پیر پیراں دے پیر جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے خاص ہے حضرات محترم اج میں تساں احباب دے سامنے اہل بیت ایندے اندر کون شامل نہیں
اور انہاں دی فضیلت شان بیان کراں گا۔ سب تو پہلا سوال اٹھدا ہے کہ اہل بیت دے اندر شامل کون ہیں، کیونکہ بعض لوگ اہل بیت تو مراد صرف پانچ لوگ مراد لیندے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام، سیدنا علی، سیدہ فاطمہ، سیدنا حسن اور حسین پانچ لوگ مراد لیندے ہیں، جو کہ انصاف دے منافی ہیں۔ انشاءاللہ میں تسا احباب دے سامنے اہل بیت دے اندر کون کون شامل نے دلائل دے نال بیان کراں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سگنا نور کو دے دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے عبد سادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام بدرول پیار نال، محبت نال، شوق نال، ذوق نال، ادب نال پڑھنے کے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونا والا اللہ دا قرآن بیان کردا اے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل بیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالی فرماتے ہیں بے شک اللہ تعالی نے ارادہ کیتا ہے، اللہ تعالی جانتے ہیں، اللہ تعالی کی چارے نے فرمایا یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ تعالی نے ارادہ کیتا ہے کہ اہل بیت کو ہر قسم کی برائی کو دور کر دیتا جائے، اہل بیت کو ہر قسم کی ناپاکی کو دور کر دیتا جائے۔ اللہ تعالی نے ارادہ کیتا ہے کہ اہل بیت کو پاک کرنا ہے، پاک کرنا ہے۔ فرمایا والوں کا اچھی طرح پاک اور صاف کرنا ہے۔ حضرت دے جیوکار اللہ تعالیٰ نے اہل بیت کی فضیلت بیان کی دیئے، لیکن اہل بیت دے اندر شامل کون کون ہے؟ اللہ اکبر۔ اللہ حضرت دے جیوکار پانچ لوگ اہل بیت دے اندر شامل کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ اگر اہل بیت دے اندر سب نالوں پہلے کسی دا نام آتا ہے تے میرے پیغمبر دی بیویاں دا آتا ہے، ایدی دلیل کی ہے؟ اللہ اکبر۔ اللہ اللہ تعالی دا قرآن بیان کردا ہے، فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى سلام۔ البتہ تحقیق کیو اللہ تعالی کی طرف، اللہ تعالی دے بھیجے ہوئے، اللہ تعالی دے فرشتے حضرت ابراہیم علیہ السلام دے کول آتے نے اور آ کر کے خوشخبری دین واسطے آئے نے۔ سب تو پہلا آ کر کے سلام کیتا ہے حضرت ابراہیم کو، حضرت اللہ دے کول کہندے نے، پھر اٹھ کر کے چلے جاندے نے اور انہاں دے واسطے کسنیا ہویا بچڑا لے کر کے آتے نے، بکرا لے کر کے آتے نے۔ فرشتے کس وجہ تو آئے نے؟ اللہ تعالی کا قرآن بیان کردا ہے کہ لوط علیہ الصلوۃ والسلام دی قوم واسطے اے عذاب لے کر کے آئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں دے کول انج بھنیا ہویا بکرا لے
اپنے گوشت پیش کرتے نے فرشتے اپنے ہاتھ تک نہیں بڑھاتے اپنے ہاتھ کو روک لیتے نے حضرت ابراہیم انہاں دے کولوں خوف محسوس کردے نے فرشتے کہندے نے تانوں گھبراہٹ دی لوڑ کوئی نہیں تانوں خوف کرن دی ضرورت کوئی نہیں سانوں اللہ تعالی نے بھیجیا اے اسیں تساں احباب دے واسطے خوشخبری لے کر کے آئے ہاں خوشخبری کی لے کر کے آئے نے اسی اسحاق دی خوشخبری لے کر کے آئے نے اور پوتے یعقوب علیہ السلام دی خوشخبری لے کر کے آئے نے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی بھی پردے دے پیچھے کھڑی ہوئی ہے سیدہ سارا دی الفاظ سنے فرماندیاں نے ہن میں بھی بوڑھی ہو گئی ہاں میرا خاوند بھی بڑھاپے دی حالت دے اندر ہے اسی کس طرح اولاد نو جنم دے سکدے ہاں سانو اولاد کس طرح پیدا ہو سکدی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا فرشتے کہتے ہیں وارو اتا جبینا من ابر اللہ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت علیکم اہل البیت تسی اس بات تعجب کرتے پئے ہو اے تے اللہ تعالی دا حکم اے تے اللہ تعالی دی تہاڈے اوپر رحمت ہے اے تے اللہ تعالی دی تہاڈے اوپر برکت ہے علیکم اہل البیت اے گھر والیو فرشتیاں نے سیدنا ابراہیم علیہ السلام دی بیوی نو اہل بیت کا کے آئے یعنی گھر والیو حضرت زبکار پتا چلیا کہ میرے پیغم بچی بیویاں سب تو پہلا اہل بیت دے اندر شامل نے اگر اہل بیت دے اندر سب تو پہلا گریا جائے گا میرے پیغمبر دی بیویاں دا نام گریا جائے گا اور حضرات زبکار میرے پیغمبر دے بیٹے بھی اہل بیت دے اندر شامل نے اس بات دی کی دلیل ہے اللہ تعالی قرآن پاک دے اندر قصہ فرما رہے نے جس وقت نو علیہ الصلوۃ والسلام دی قوم دے اوپر عذاب آندا اے اوپروں بھی عذاب مارے پانی دی شکل دے اندر زمین تو بھی چشمے پھٹدے پئے نے عذاب دی صورت دے اندر حضرت نو علیہ السلام اپنے بیٹے نو فرماندے نے اے میرے بیٹے آجا میری کشتی دے اندر سوار ہو جا نیتے عذاب دے اندر برباد ہو جائے گا نیتے تو بھی عذاب دے اندر گرفتار ہو جائے گا حضرت ابراہیم حضرت نو علیہ السلام کی فرما رہے نے اہل اے میرے بیٹے آ جا میری کشتی دے اندر سوار ہو جا لیکن بیٹا مشرک ہے کلمہ نہیں پڑھیا نبی علیہ الصلوۃ والسلام دی گل نہیں مننے اور عذاب دے اندر مبتلا ہو گیا عذاب دے اندر گرفتار ہو گیا اللہ تعالی دی طرف عذاب دے اندر رسوا ہو جاتا ہے حضرت نو علیہ السلام اپنے بیٹے نو اپنی اکھاں دے نال ویکھدے پئے نے فرماندے نے اے اللہ وانا دا من اہل اے میرے اللہ اے میرا بیٹا میرے اہل دیتوں ہے اے میرا بیٹا میری اہل دیتے اے میرا بیٹا میرے گھر والے دیتوں ہے اللہ تو میرے نام بھاتا کی تسی تو میرے اہل کبھی رسوا نہیں کرے گا حضرات تیزی وقار علیہ السلام نے اپنے بیٹے کو اہل لاتے آئے اپنے بیٹے کو اہل بیت کے اندر شامل کیتا ہے اس دلیل کو اس قرآن پاک کی آیت کو پتا چلتا ہے کہ اگر اہل بیت کا لفظ بولیا جائے میرے پیغمبر کے بیٹے بھی ان کے اندر شامل ہوں دے گے اور میرے پیغمبر کی ساری بیٹیاں اہل بیت کے اندر شامل نے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرت کے
ਦਿਆ ਨੇ ਇਨਾ ਬਾਗਰੀ ਅੱਲਾਹੁ ਯਜ਼ੀਬਾ ਅਲਕੁਮ ਰਿਜ਼ਾ ਹਲਲ ਬੈਤ ਵਯੁਤਹੀ ਰਬ ਤਤਹੀਰਾ ਐ ਜੇ ਆਏ ਤਿਨਾ ਇਹ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਈ ਹੈ ਔਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਸੈਯਦਨਾ ਅਲੀ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ ਸੈਯਦਨਾ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ ਔਰ ਸੈਯਦਨਾ ਹਸਨ ਔਰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਚਾਦਰ ਓੜੀ ਹੋਈ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਚਾਰਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਚਾਦਰ ਦੇ ਅੰਦਰ ਓੜ ਲੈਂਦੇ ਨੇ ਔਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀਅਲ
اللہ تعالی کو بیان کر دینے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام جمعۃ المبارک کے دن جو خطبہ دے رہے ہیں خطبہ دیا دیا اس سے اندے اندر میرے پیغمبر کی نظر پڑتی ہے میرے پیغمبر دیتے ہوئے نوازیاں دے پئے نے بڑی نانی سورن واری بھنگ دے کپڑے پہنے ہوئے ہیں لال رنگ دے کرتے پائے ہوئے ہیں جو کہ انہاں دے پیراں تک پہنچ دے پئے نے لمبے سن گردے اور سیدنا حسن اور حسین اٹھتے تے پھر پھر جاتے نے کبھی اٹھتے نے پھر پھر جاتے نے میرے پیغمبر نے دیکھیا نبی پاک علیہ السلام کو سلام منبر تو اترتے نے اور صحیح دے اندر چلے جاتے نے جا کر کے اپنے نبیوں نواسیاں کو اٹھاتے نے اور لے کر کے منبر تے آ جاتے نے اور فرماتے نے اے میرے صحابہ اللہ تعالی نے ساتھ جا کے آئے انما اموالکم واولادکم فتنہ اللہ
Yakin Husain hai, nabi ka roye